أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له الواحد الأحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. وأشهد أن محمدا عبده ورسوله. نشهد يا رسول الله أنك قد بلغت الرسالة وأديت الأمانة ونصحت الأمة وكشفت الغمة وجاهدت في الله حق جهاده حتى أتاك اليقين من ربك. فصلوات ربي وسلامه عليك وعلى آلك وأصحابك ومن اهتدى بهديك واستنى بسنتك إلى أن يرث الله الأرض ومن عليها وهو خير الوارثين. ثم أما بعد، قال لي خشكو برا البراهية هي مش خدي تعالى أو رب العالمين مو ديبابت مو كسكارت مو ذريتا مسر إيمان ثابت بكت. رب العالمين ما هم ياش أهل بحشت حسب بك شاگیر جهنم پارزید. رب العالمين چاوا ام المالا خاكم كرين وصم الديوانا پیغمبری صلى الله عليه وسلم بحشت لا شاد و بختور بكت. هي مش رب العالمين او رب العالمين خوش یا خو امناه یا خو تناه یا خو پیخیتت کردستان دا و همی ولاتت بسلمان دا. رب العالمین نعمتا براینی پرسقه ما بکت مبکت برایت ایک برایت ایمان کد دنیای دا و قیامت دا مفایجه ببین. قال خشكو برا رب العالمين اتآياتك قرآن داد بيجيت ليس البر أن تولوا وجوهكم قبل المشرق والمغرب ولكن البر من آمن بالله والملائكة والكتاب والنبيين وآتى المال على حبه. أنت آية قريدة خد تعالى بيجيت وابتغي فيما آتاك الله الدار الآخرة ولا تنس نصيبك من الدنيا وأحسن كما أحسن الله إليك. آن پیغمبر صلى الله عليه وسلم بيشتما مثل المؤمنين في توادهم وتعاطفهم وتراحمهم كمثل الجسد الواحد إذا اشتكى منه عضو تداعى له سائر الجسد بالسهر والحمى. رب العالمين ادوان آيات هذا وادوان حديث الپیغمبر عليه الصلاة والسلام دا نشامدد كو ام همي غاوا وكي لشكي بين وكي گيانكي بين اگر پارچه کاوی لشی ایشا او لش و او گیان همی دکویت بر ایشه و بر زحمت اش بروی پارچه، یعنی همیا اگش ایکو دویا هی. ام جیگلی خش کبرا پیغمبر علیه الصلاة والسلام باشترین نمونه بومت اینیتن اوه، یعنی هکه دست مروی ایشا ده سر مروی جی لبیت ایش ده پیت مروی جی سزبن دل مروی ناشته خارنه. هر هوصا پیغمبر صلی الله علیه و سلم نشامت داد امجی هر خمک هر مشکلک هر نخوشیک وقتی چید بیتن تیویت مهمیا آگش ایکو دو هبید و کیوی لشی چوا آگش ایکو دو هیا وسط تیویت منو تجی آگش ایکو دو خو ابیتن. تیویت ام چینه بردمه ایکو دو نخوشی بیتن خوشی بیتن هاری کاریا ایکو دو بکنید همی تشتادا دا رب العالمين توفيق بإختت ناف مدى الدنيا داجي والقيامة داجي. جبل هندي قال لي خشكو بلا طبيعة إنساني وقت جيت إنسان نشيد بجيت نبتني إنسان جيانا إنساني القل كمالجهية إنسان نشيد بتني بجيت همي قابت بيت خلق الرخو دورت بيتن. جبل هندي سحكي دوي ولاطي دا چكو خلق قالك ابتني جيت اندبندنت. جبل هندي سحكي قالك نخوشيت نفسي جيت ما بينه واندا خلق گلک توشی نخوشیت نفسیت بیتن بسبب هنده چکو همی گاوای بتنیه. ام جبل هنده گلی خشکو برا دین ما امر متیت ام همی گاوا علاقات ما هبن الگلی کدو هاریکاری مل گلی کدو هبیتن دا جیانکا خوش الدنیای دا جیب بین والقیامت دا جی خود تعالی وی اجری بدتمه. جبل هنده هکتو پی وكيت عربية داد بجنة التكافل الاجتماعي. ما تكافل حتى اف كلمة خد تعالى القرآن دا يبكار إينان دي دا بريمة بدأت هندي إجبن هندي خد تعالى بيجيتن، يعني حتى وقت بحث رحمته أخذ كت بيجت ويؤتيكم كفلين من رحمته أن وقت خد تعالى بيجيتن ومن ويكن له كفل منها، يعني جزء نو پارچه شوي آن وقت خد تعالى بيجيتن وقد جعل الله عليكم كفيلا، يعني كفل آن كفالة. Eve hemî gelek hemiyê de tbîte hindê manayekê bû met întedir ku însan wextê zeîf el-kifl bi mana el-zaf yanî debil dijber hindê însan heke êk mihtacî harîkar yanî mana wê çi ye ez û tu pêk ve dê harîkariya êk û du keyn dê şên tiştekî keyn. Wekî metela me bi Kurdî dibêjî destek bi tenê deng jê nahêt divêt her du dest bin da deng jê bihêt mana wê tivêt harîkarî et mabeyna êk û du da hebîtin. Ji ber hindê et istilaha ulema da dibêjîn mana el-kefîl an el-tekaful çi ye? El-tezamun dibêjî tezamun el-muslimîne efraden ve cemaat fi riayet el-fuqara vel-muhtacîn ve def'i el-zarar vel-bela anhum. Bêjîtin tekaful çi ye? İnsan Musulman hemî binel gelêk, insan hemî ew mirov hemî xwe êk harîkariya êk û du ken heke hindek mihtac û feqîr mabeyna wan da bit eger hindek hacet wan hemiya pêk ve hebîtin da ew hacet hemî ew xelk hemî pêk ve eger harîkariya êk û du neket neşit wî tiştî biket. Baştirîn nimûne gelî xişk bira eger me hemiya harîkarî nekiriba ew Musulmanê vî bajêrî ev mizgefte nethate danandin ew erde nethate kirî yanî bes bi harîkariya hemiya dê tişt hête kirinê bes heke însan êkê bi tenê bîtin ew êkê bi tenê çi cara neşê tişta biketin ji ber hindê tekafil û harîkariya êk û du geleka fere bo me hemiya ew tişt li def me hebîtin ji ber hindê jî Xudê Teala dibêjîtin leyse yanî xêr û qencî ne bes ew e ka tu berê xwe bideye meşriqî an mexrîbî an ka tu berê te dikevite mesela ez nizanim qîble li kîrê ye. ليس البر أن تولوا وجوهكم قبل المشرق والمغرب ولكن البر من آمن بالله والملائكة والكتاب. خدي تعالى بجد نه شرط أوى نه شرط أوى تبري خديك بس شرط أوى إيمان بخدي تعالى إيمان بملائكته إيمان بكتابة خدي تعالى إيمان بپیغمبرت خدي تعالى. أو أبني وبشتين چه اف إيمانه چل مروفي كر وآت المال على حبه. وبشتين اوی مروفي بو سبب هندي بشيت هاري بكت أو إيمان بخدي تعالى أو إيمان بملائكته أو إيمان بپیغمبره أو إيمان بكتابه واللي هات کو اف مروف بشيت هاری کاریا مروف طنگاو و محتاج بکتن. هاری کاریا هندک انسانه بکت ولا بو اخفتنا خوش. ریکه که باش تو نیشاب ده. اوه همی ریکت خیرینه و ریکت باشینه. آه اوه معنوی هاری کاریا ای کدویه. وقتی تو نهیلی گنجه که بگیهیت تشتکی خراب و فعلک خراب بکت اوه معنوی تا معناه تکافله و معناه هاریکاریه تبجه اینا. جاش بر هندی گلی خشک برا گله گله کافرت ما بین مدا ام دوی ولاتی دال وان جهادا ام وان معنایت ما بین خدا پیدا بکن ام همی هاریکاریت ای کدو بین سر خیره سر قنجیه سر باشیه محاوله بکن همی گاوا روند آخوا کمیونیتی آخوا اش خرابیا و تشتی خراب پیرت ناف مدا ام پارزین و تشتی باش ناف دا بلاوه بکن و تشتی هاریکاریت ما بین خدا پترتر بلاوه بکن. بل هندی پیغمبر صلی الله عليه وسلم حديثه كي داد بيجيتن من كان له فضل ظهر فليعد به على من لا ظهر له ومن كان له فضل زاد فليعد به على من لا زاد له ومن كان له فضل مال فليعد به على لا مال له. پیغمبر عليه الصلاة والسلام اف حدیث وقت گوتی صحابه گوتی والله پیغمبر علیه الصلاة والسلام همی تش بوما گوتن. یعنی چی تشتش تزیده؟ دوید تو پی تشتی هاریکاریا برای خواه بسلمان بکی. اگر مال من یه زیده بیت دوید از هاریکاریا اوی بسلمانی بکم اوی فقیر و محتاج. اگر از خدان مال و عشیرت و بنمال بم و من خلق هبیتن هاریکاریا من بکت و پشتوانیا من بکتن. اگر از ببینم ای که ظلم آلت هیتا کرنه غدر آلت هیتا کرنه خیانت الگلت هیتا کرنه تیوید از وی پشتی و وی هاریکاریا و مروفا از خرکا مسخر کن بو هاریکاریا وی فقیری. نهیلم چکو به خدانا به کس ظلم و تعدایی لیپ هیتا کرنه. بجد حتى عد من الأشياء بجد هنتش قوتن حتى ظننا أنه أحق بنا منه. حتى ما هزت كيركو أو تش حقي منينة حقيوية. يعني ملكي منينة أو مالش من زيادة بيتنا ملكي منه ملكيوية. أو هاري كاريا منها يو أو پشتوانيا منها يو أو مروفيل پشت من نيت منن. يت هندينا كو هاري كاريا في بكن ويت بكن يعني سر خيري وسر قنجية. جب أول تشتكي قالي خش كبرى أجر أم همي هاري كاريا ايكو دو بكن. هر نخوشیه هر طنگاویه که هر مشکل کاری بدهتن. اگر ام همی هاری کاری ای کدو بکین. Dê pêş kevîn û dê mehebbet pitirtir di mabeyna me de hebîtin û dê viyan pitirtir di mabeyna me de hebîtin û dê pitirtir em gihîne êk ser xêrê û ser qenciyê û ser başiyê. Û dê Xwedê Teala jî bereketê êx det nav me de û Rebbil Alemîn jî dê tewfîqa me det di dinyayê de û di qiyametê de jî. Ja ji ber hindê gelê xişk û bira geleka fere ew tiştê Pêxember eleyhisselatu wesselamê dibêjte me û ew tiştê Xwedê Teala dibêjte me menayê mifaya me ya tê de heye. Xwedê Teala alimtir e bi me û alimtir e bi halê me û zanîtin çi tişt mifayê me wek însaniyet û wek beşeriyet û wek bisilman û wek qewm û wek netewe çi tişt bo me baş e yê bo me dibêjîtin bo xwe wan tişta bikin. Fere em bo xwe mifayê ji wan tişta werbigrîn ew ê Xwedê Teala dibêjte me. Ji ber hindê Pêxember sallallahu aleyhi we sellem dibêjîtin Es-sa'i alel armele Wel-miskîn kel-mucahidî fî sebîlillah we fî riwayeteka dî de dibêjît we ehsebuhu qal we kel-qaîmillezî la yefter we kes-saîmillezî la yeftir.